اچھا، تے اس ٹائم اساں بیٹھے وی آں، تساں تکی سکنے ہو نا فریش کارنر۔ تے اتھے اساں آرڈر دتے ہوئے نے چکن چپس تے کشمیر فریش کارنر، اس میں میرپور وچ ہے۔ تے اس ٹائم اساں اتھے آرڈر دتے ہے تے او اچھا ہے، تے اساں نال تساں کی دسنے کہ انہاں چکن چپس کیہا جے نے۔ اساں تے پہلی دفعہ کھان لگے آں۔ تے تساں کدے اس تو پہلے کھادے نے کدے؟ سر، کھانے رہے ہاں پہلے بھی، پہلی واری اتنا کھان لگے۔ میں پہلی دفعہ کھان لگا جی۔ چلو، تساں تساں بھی نا پہلی دفعہ ہی کھان لگے۔ نہ، نہ سر، کیا کرنے؟ کیہڑی جگہ کھادے سی نے؟ سیالکوٹ کھادے ساں جناب۔ سیالکوٹ، میں میرپور نی گل کیتی ہے۔ میرپور وچ تاں پہلی واری کھان لگے ہاں۔ اچھا، محسن صاحب، تساں؟ جی؟ تساں پہلی دفعہ کھا لگے، اس تو پہلے بھی کھادے نے؟ میں پہلی واری کھا رہا نا۔ محسن صاحب بھی پہلی دفعہ کھا لگے تے اساں بھی پہلی دفعہ۔ تے اے جناب انہاں سیالکوٹ چیک، او اتھا اے ذائقہ کیہا جیا سی؟ چپساں والا، چکن چپساں والا ذائقہ سی، اور کیا ذائقہ سی؟ تے ہن چکن چپس اچھن تے اساں چیک کرانے آں کہ ذائقہ اس نا کیہا جیا ہے۔ تے نال کہنا سے کیا کوئی، مطلب، کس طرح کوئی بنانے۔ اچھا، تے اے تساں تکی سکنے ہو چکن چپس، اس نے وچ چکن پیا، اس تو علاوہ چپس پے تے نال کیچپ تے مایونیز۔ اے ہن اساں کھانے آں تے فیر اسے بانے آں کہ کیہا جے بنے۔ ہاں جی، کیہا جے نے جی؟ بہت مزے نے جناب۔ ول ذائقہ ہے۔ بہت مزے نے۔ ہاں، ماشاءاللہ، کافی زبردست ٹیسٹ ہے۔ تے اساں وی کھانے تے چیک کرنے۔